پہنات بن، ٹرانسپورٹ بی، نوکیں ٹرانسپورٹ ءِ نوکیں دروشم در کے لازم دنیا کہ سائنسی حساب ءَ ترقی کن، لازم نظام توکا ہم بازیں تبدیلی کیت۔ تو نور محسن، انچو کہ سوشل میڈیا، انٹرنیٹ ءِ دور ایں، مرچی مطلب مھلوک ءِ کرا موبائل یک انچیں یا نیٹ انچیں سورسے کہ تو نشتے دمانا اگاں نیوزے بو تو کجام بھی جاگہ ءَ۔ جی۔ اے یک بلیسنگے ہما قومانی واسطہ کہ آہاں نہ نیوز چینل بوتا، نہ اے وڑیں ادارہ بوتا، بلے ہمے تھرو ءَ باز کار کنگا۔ مجموعی طور ءَ کہ ہما ورنا بلوچی زبان و ادب ءَ گوں سیادی بی یا صحافت ءَ بی یا علاقہ ءِ نمائندگی بی، تو چچو گندگا ئے کہ جوانیں کار بوگا ایں و چچو زانگ بوگا ایں کہ مردم وتی وھد ءَ زیان کنگا ایں۔ مجموعی طور ءَ تو چے وڑیں حالاتاں گوزگا ئے و گندگا ئے؟ زاہد صاحب، دنیا توکا یک مسلمہ حقیقت ہے کہ ہر نوکیں چیزے کہ کئیت ایں، آئی توکا یقیناً جدت، آئی توکا نوکی ماں، و آئی توکا باز شری ماں، لیکن شریانی ہمراہی ءَ تو آئی توکا باز کمزوری اور خامی ہم است۔ سوشل میڈیا اے وھدا کہ اتکا دنیا توکا یک بہترین چیزے۔ بہترین چیزے ہے، بہترین معاملہ ایش ہے کہ الیکٹرانک یا کہ پرنٹ میڈیا کہ بیتگاں، آودا مرچی اگر یکے ءَ گپے کتا تو آ گپ ءِ جواب اگر کسی ءَ دئیگ لوٹتا ہم، تو آ تقریباً 3 یا 4 روچا چہ رند آ جواب داتا کہ آئی حیثیت آ نہ بیتا۔ ہاں۔ سوشل میڈیا مستریں فائدہ ایش کہ آ منٹانی توکا آئی جواب آئی رسی، یعنی دوئیں سوال جواب یا کہ آنسر کوئسچن یا کہ ٹو وے، ون وے نہیں آئی توکا۔ یہ ایک بہترین چیز ہے۔ اور آئی ہمراہ یہ بازیں اچھی چیز ہستن کہ بر وقت۔ سوشل میڈیا مرچی بر وقت ہیں، ادا اگر یکی یار گونڈے مسئلے بی تو آ بر وقت کہ استے ہما ذمہ دار ادارہ سر بی اور آئی اگر سولوشن آئی کرا ہستیں، حل آئی کرا ہستیں، اگر آ ایکشن کنگ لوٹی تو بر وقت آئی ایکشن کت کن تو ہما مسئلہ بہتری نیمگا شت کت کن۔ لیکن اشی ہمراہ یہ دگہ لہتے کمزوری ہم ہستن گوں۔ آ کمزوری ایش انت کہ مئے کرا نصابی باز کمزوری اتکگ انت کہ گونڈوانی ذہنیت، گونڈوانی رجحان گیشتر سوشل میڈیا نیمگا بیتا۔ اور سوشل میڈیا توکا مطلب، انچو کہ ما نیٹ ءِ چیئے کہ گپا جنگا ایں، آودا پازیٹیو چیزیں ہمراہ بازیں نیگیٹیو چیزوں ہستا کہ آ گونڈوانی عمر مطابقا، آہانی ذہنی بلوغت مطابقا، چہ آہانی ذہنا طاقتور تر، مستر، اور گونڈو آ چیزا را، آئی را اٹریکٹ کن، آئی را کشی وتی نیمگا، لیکن آئی معنی سرپد نہ بی۔ لہذا پرے خاطرا آ چہ کتابا دیر بیان ایں۔ اور آ چہ وتی معاشرتی، وتی چاگردی، وتی سماجی بازیں روایتی چیزاں دیر بیان ایں، گستا بیان ایں۔ و ہمے پیما لہتے دگہ انچیں چیز ہستاں کہ زبان ءَ گوں، مطلب منا گونڈو ہستیں، آئی عمر اے وھدا زیادہ زیادہ 5 سال بی۔ لیکن آ روانی ءَ گوں اردو گوشی۔ روانی ءَ گوں اردو گوشی۔ آ نوکی کسے نرسری ءَ وانگا ایں، 5 سال عمر ایں، لیکن آ روانی ءَ گوں اردو ہبر کن۔ او باز ٹائم ءَ گوں اردو ہبر کن۔ آئی سبب ایش ایں کہ آ ہما موبائل کہ آئی دیتا یا کہ سوشل میڈیا دیتگ، اودا گیشتر آ اردو چاری، فلم چاری، یا کہ ڈرامہ چاری، یا کہ کارٹون چاری، تو ایشاں کہ استیں گیشتر آ چہ وتی جند ءِ مادری زبان ءَ گستا کتا۔ لیکن اے تمام معاملہ چہ باوجود چونکہ ما یک، چونکہ پیسرا گو، ما علمی لحاظا، شعوری لحاظا دنیا ءِ بازیں اقواماں، بازیں ملکاں چہ باز پشتا ایں۔ پرے خاطر ادا نوکیں چیزے کہ کئیت ایں، آ مئے سرا زیادہ اثر انداز بی اور مارا وتی نیمگا کشی۔ وتی نیمگا کشگ ءِ سبب بازیں چیز ہستاں، آ چہ مئے دستا چہ آستے آستے دران با، درایان با۔ لیکن اشی ہمراہی آئی فائدہ ہوں ہستاں۔ کہ آ فائدہ بر وقتاں اور آؤکیں باندات ءَ بلے ایشی تو کہ نیگیٹیو چیز کمتر بیان با، پازیٹیو۔ ویریفائی، تصدیق نیوز نہ بی، ہر کس وتی حساب ءَ ویب سائٹ بی، ایشی نقصان تو ہستاں نیستاں؟ سر، بالکل ہستاں۔ بدقسمتی ہمیش ایں نا، مئے کرا بحیثیت ساری و ادارے بوتا، آئی یک ذمہ دار بوتا کہ آئی چیزیں چاپ کنگا ایں، ردیں چیزیں میں آئی بدنامی بوت کا، اخباری بی، نیوز چینلے بی۔ بلے ہر کس وتی حساب ءَ زرتا و شنگ بو چیزی، شنگ مستر بو۔ سر گپ ہمیش ایں نا، ما ہمے گپ نیمگا آئیگا تھا کہ بحیثیت صحافی، صحافی اگر یک چیزے اشکوں یا گندی یا دگہ آئی انفارمرے یا ذرائع آئی ار کہ گوشی، صحافی سجن چہ پیسر یہ پنچ سوال کن۔ زاہد صاحب کئیت، نور محسن ءَ گوشی کہ تو صحافی ئے، ما دیتا پلان جاگہ یک مردمے ءَ مردمے جت۔ نی مانی خبر نہ دیاں، صحافی خبر نہ داں۔ کجا صحافی بی؟ سجن چہ پیسر آئی سوال کا کئے؟ کجا، کیا جت، پرچا جت، سبب چی ات؟ مطلب پنچ سوال کم سے کم آئی ءَ را کنت، ہما پنچ کاپ یا پنچ کیو۔ آ سوال کن، اگر آ سوال چہ مطمئن بی، تو گڑا کہ یک نیوزی بنت کت کن۔ اگر آ مطمئن نہ بی، گڑا کسے دگہ ذرائع شوہاز کن۔ کم سے کم سہ ذرائع۔ یکے ہما مردم کہ افیکٹ بیتا، متاثر ہیں، پرد یا خاندان۔ آئی ءَ را جست کن کہ بابا تئی گوما اس واقعہ چیا بیتا۔ دگہ کہ ہما فریق ءَ جست کن کہ آئی ءَ واقعہ کتا، کہ بابا تو پرچے واقعہ کتا۔ سیمی کسے آزاد ذرائع ءَ جست کن کہ تو چے گوشے۔ اے سئیں چیزاں کہ صحافی یک جاگہ کن، نی یک نیوزے جوڑ کن۔ مطلب گواتانی دستا یک گپے کئے، آئی تصدیق نبی، صحافی آئی ءَ را شیئر نہ کن، نہ وتی اخبار ءَ داں، نہ سوشل میڈیا ءَ دنتے۔ بلے مرچی کسے ہرچی یک مردمی ءَ را کہ اسمارٹ فون کہ گون ایں، آ درست صحافی جوڑ بیتگ۔ تو پرے خاطر ہر کسے کہ صحافی جوڑ بیتا اور نہ پشتا چاری، نہ دیما چاری، نہ خبر صحت ءِ حیثیت چاری، آئی مطابق چاری کہ بھئی چاری منی خبرا چے کئی بدنامی بی، کئی سبکی بی، چے حادثہ بیت کت کنا، مذہبی، نسلی، علاقائی، قومیتی، اے چیزاں نزاں، آئی اہمیت جندا نزاں۔ تو پرے خاطر کسے باز مسئلہ پیدا بیگا۔ اے حوالہ ما گوشی کشی دگہ نقصانات ہستنگو۔ باز جوان۔ جی۔ لازم ہر چیزے نقصان رسنا، پرچہ کہ یک خبرے یا حالے، اگاں دروگے یا وت ساچینے تو لازم آئی نقصان تالان بی، آئی غلط فہمی پیدا بی، مردماں سرپدی غلط رسی تو آئی چہ غلطیں فیصلہ بی، کسے کسے نقصان دات کن، تو لازم ایشی پشتا بازیں ہنری بوت کن، کسے کردار کشی بوت کن، کسے شخصیت بابت یا یک ادارے بدنامی بوت کن۔ لازم اے یک بلائیں چیزے، پرچہ کہ پد یک چیزے شنگ بو، سک وائرل بی، نیگیٹیویٹی، بدیں چیز میں ایک زیادہ شنگ بی، تو لازم آ پدا اگر راست ہیں، آئی نقصان سک بوت کن۔ تو اے یک شریں جوانیں چیزے نہیں، اخلاقی حوالہ، انسانی حوالہ، تو باید اے لحاظ کنگ بی۔ جب مجموعی طور تو گوادر شما صحافت واجہ نور محسن ءَ گوں ہمراہ ئے، آئی ءِ پریس کلب ءَ گوں ہوار ئے گوں۔ مجموعی طور گوادر ءَ چے وڑیں صحافی ماحول ہے، او شما چے کار کنگا ہے، کس شما احتیاط، صحافیانی وت مہ وتا چونیں احتیاطی ہستیں، سرکاری سطح شما کمک و ادارے ہستیں، یا اودے نمائندہانی شما کوآرڈینیشن چون ہستیں، تو مارا سرپد دے۔ جی سر، میں انچو کہ تو گوشگا ئے، نور صاحب مئے گوادر پریس کلب ءِ صدر ہیں۔ مئے سر اودا اتحاد، اتفاق یا میل ملاپ ءِ طریقہ ہمیشہ ما اکثر کائیں پریس کلب ءَ نندیں۔ بلے شما صحافی درست اتفاق ہے؟ درست ما اتفاق ہیں، بالکل سر۔ لاتے صحبہ کئے نندی، لاتے بیگاہ کئے نندی، ہر یک یا ٹائم بہ رسی، پریس کلب کئے ہوتے چکرے جان نندی چاری۔ صحیح ہے نا؟ مئے تو باقی دگہ گڑبڑی مسئلہ، دگہ چین ہے۔ حالانکہ بلوچستان ءِ بازیں جاگہ بلکہ دو دو پریس کلب ہیں، سہ سہ پریس کلب ہیں۔ یہ اختلافات باز ہیں۔ باز ہیں، وہ یکدم۔ بلے مئے انا، مئے گوادر ءِ سر، ما سجا یکیں پلیٹ فارم ءِ سرا اتحاد ہیں اور کائیں وتی باقاعدہ گیدرنگ ءَ نشتگیں پریس کلب ءَ۔ اودا جستجو گپ وغیرہ ہر چوڑے مئے ماحول بی، ما کنے نشتگیں۔ مئے تو کا باقی ایشیں کہ اودا انچیں اگاں قومی حساب ءَ یا کہ وتی مہلوک ءِ حساب ءَ اگاں جیڑے بی اور شمئے وتی پریس مردم یا احوالکار چے وڑیں ایکشن زرتا و چے وڑیں ساری چے زرتا، چے وڑیں کاری بوتا مجموع؟ سر، سماجی و سیاسی اگر معاملہ بی، تو اگر ہرچی کہ پریس کلب و پریس کانفرنس اے وڑیں معاملہ گوں اگر متعلق بی، تو ما بحیثیت صحافی آئی ءَ را فیس کنیں، آئی ءِ آواز ءَ آواز جوڑ بیں اور آئی ءِ آواز ءَ ہما ادارہ ءَ را رسینیں یا رسینگ ءِ جہد ءَ کنیں کہ آئی ءِ ہما حل، آئی ءِ بہتری در بیتیں۔ دو خاندان یا دو علاقہ، دو ٹک و قبیلہ آہانی درمیان چوشیں چیزے۔ یک مہلوک متاثر ہیں، یک چیزے وجہ جی۔ سرکاری فیصلے حساب ءَ۔ بالکل، اے پیمیں چیز کہ ما سرکار ءَ رسینیں کہ اے مسئلہ ءِ حل تئی کریں بحیثیت سرکار تو ایشی ءَ بکن۔ باقی دگہ سوالے دی اتکگ درمیان کہ مئے انکم ذریعہ چی؟ مئے انکم ذریعہ گوادر پریس کلب ہے۔ اے تقریباً مجموعی صورت ہے پاکستان ہے، شاید کم، لیکن بلوچستان ہے خاصیں وڈیا اے مشکلات ہستا کہ تمام پریس کلب مالی مشکلات شکار ہیں۔ گورنمنٹ نیمگا آہانا جوانیں وڈیا پذیرائی بیگا نہیں، آہانا کستیں سالانہ فنڈ دیگ بیگا نہیں۔ تو بنیادی صورت ءَ پنچمی رند کہ من گوادر پریس کلب ءِ پریزیڈنٹ بیگاں، صدر بیگاں، چہ تو پیسر ہم بیتگاں۔ مختلف ٹائم سنگتان من صلاح جتا، لیکن من مشکلات بیتگاں کہ من نہ بیتگاں۔ مطلب، ما یک بلاہیں دورانی ءَ پنچ چکر ءَ صدر بیگ، اے بلاہیں گپے۔ تو منی کوشش ہمیں بیتگ کہ ما ہر وہدا کہ کایاں، بحیثیت صدر، کوشش ہمیش بکناں کہ کم سے کم یک چیزے بہتری نیمگا بروت، یک قدمے کم سے کم دیما برویں۔ تو ما 2021 ءَ ہوں گوادر پریس کلب صدر بیتگاں۔ ما اتکگاں گورنمنٹ آف بلوچستان کرا، یک گزارشے کتا و درخواست کتا، وتی معاملہ دیما ایر کتا۔ مارا یک گرانٹے رستا، سالانہ 20 لکھ روپیہ گوادر پریس کلب ءَ یک گرانٹے رسگا ہے کہ بالکل ناکافی ہے۔ سال سر جی، ہر سال سر جی، کہ بالکل ناکافی ہے۔ پرچہ کہ مئے کرا دو ملازم ہستیں، او پریس کلب مینٹیننس، پریس کلب یوٹیلیٹی بلز ہرچی کہ ہستاں، اے درستیں چیز ہستاں، یہ مرمت و اے دگہ باز، باز مشکلات ہستاں کہ اے زر باز ناکافی ہیں۔ اشانی ہمراہ یہ مارا کسانیں دگہ ایک انکم مئے کرا جنریٹ بی، آ پریس کانفرنسانی ذریعہ۔ ما پریس کانفرنسانی چونیا یک محدود پیسے گریں۔ بلے اندازاً ما کستے 3000، 5000 اے وڑا پیس گریں۔ بلے پدا ہم باز اسٹوڈنٹ کاینت مئے کرا۔ آ گزارش کنن کہ جی ما اسٹوڈنٹ ہیں، ما 3000 دات کت نہ کنیں، ما 1000 دییں، یا کہ ما دات نہ کنیں پیسے چند۔ تو پریس کلب آہاں کستے استثناء دن، ٹھیک ہے، تو دات کت نہ کنیں، تو وتی آواز، متی آواز بے، تو وتی مسئلہ بیا بیان بگا۔ باز ٹائم باز غریبیں فیملی ہیں، باز ٹائم باز کستے ہیں مصیبت زدہ مردم ہیں۔ تو اگر آ دات کت کناں، آہانی مرضی چیز دے دات کت کناں، اگر دات کت نہ کناں تو پریس کلب آہاں ریلیف داں کہ من ترا چہ پیس نہ گراں۔ تو مطلب اشی ہمراہ یہ باز ٹائم یک ایم پی اے، یک ایم این اے کہتے ہیں، اگر آ وتی ثواب دی دا یا کسانی ڈونیشن دا، آ کستے پریس کلب اکاؤنٹ جمع بی۔ تو اشی چہ بغیر مارا دگہ خاصیں ریونیو ذریعہ مئے دگہ نیست ہیں۔ لیکن ہرچی کہ ہستے تو ما ہمیشہ آنی گوما ہما قناعت پسندی بنیادا، یعنی کمیں چیزا کو شکر کنگ بنیادا، ما اشان کسے زیریں اور دیما روگا ہیں۔ دومی معاملہ ایش کہ مئے پریس کلب گوادر ءِ اے وہدا ما ہنی ہوں کوئٹہ اتکگیں، مئے آئیگ ءِ یک سبب بھی ہمیش انت کہ ما گورنمنٹ آف بلوچستان کو ہمیں گزارشہ بکنیں کہ اے وہدا گوادر پریس کلب ءَ یک مناسبیں بلڈنگی ءِ ضرورت ہے کہ گوادر اے وہدا سرمائی دارالحکومتیں ہم کوئٹہ چہ بعد۔ او آئی ہمراہی ءَ گوادر کسے سی پیک ءِ ابتدا اور انتہا ہیں۔ سی پیک چمودا چہ شروع بی اور چمودا چہ خلاص بیت۔ تو اے لحاظ ءَ گوادر ءَ یک بلاہیں اہمیتے ہست۔ تو اے اہمیت بنیاد ءَ گوادر صحافیانا دنیگا چوشیں سہولت نہ رستا کہ گوادر صحافی آئی حقداراں۔ باید آہاں گیشتر دیگ بہ بیت اور گیشتر کار گرگ بہ بیت۔ ملکی و حوالہ، علاقائی حوالہ، صوبائی حوالہ، لیکن ہما بنیاد آہانا سہولت ہم دیگ بہ بیت۔ نوں ما لوٹیں کہ تو غزلے اشکنائیں مارا وتی لچہ ءَ تاکہ مجلس زیبدار بی۔ نور محسن کہ شرفداراں ما گپائیں گوں حوالکاری حوالہ اور ما لوٹیں کہ نور محسن کہ شاعری آ ہم شنگ و تالان بیت۔ جی واجہ۔ زاہد صاحب، یک سوتے۔ ہاں، سوتے۔ بلوچی سوتے۔ ہاں۔ سوت چوئی وڑا کہ نود بنت۔ نود بنت۔ ساحل بنت گرم جلا۔ واہ، نود بنت۔ نود بنت، ساحل بنت گرم جلا۔ او تئی زہیر چو سچنا لگن دلا۔ واہ، واہ، باز وش۔ نود بنت، ساحل بنت گرم جلا، تئی زہیر چو سچنا لگنت دلا، او تلوسین انت، زنزرین انت یاد تئی۔ واہ، واہ۔ تلوسین انت، زنزرین انت یاد تئی، او ترانگے تلکا سرپین انت یاد تئی۔ یا خدا پرواہ مباتیں ماہلا، واہ۔ تئی زہیر چو سچنا لگن دلا۔ بس، بس۔ او گم مکن۔ واہ، گم مکن۔ گم مکن، من باز کاراں پہ ترا۔ واہ، گم مکن، من گم مکن، من باز کاراں پہ ترا۔ سنج و درینا کل کشانا پہ ترا۔ واہ۔ او ماہکانا روک کناں پہ تو دلا۔ واہ، واہ۔ تئی زہیر چو سچنا لگن دلا۔ باز وش، باز وش۔ او کمکے زپتیں زہیراں گیش کن۔ ہاں، کمکے۔ کمکے زپتیں زہیراں گیش کن۔ لنٹے پنا جیگ ء ہیراں گیش کن۔ باز وش۔ اف صدقہ پہ وتی نودی شلا۔ واہ، باز۔ تئی زہیر چو سچنا لگن دلا۔ او نود بنت، ساحل بنت گرم جلا۔ تئی زہیر چو سچنا لگن دلا۔ ایش است نور محسن شاعری و شرفدار مجلس دیما روان انت۔ تو اولکاری بابت ہم گپ جنگا ایں۔ تو اے پیشہ توکا نوکیں اسٹوڈنٹ، نوکیں مرد، کردار ہم دیما آگاں۔ جی جاوید، شمئے کسکر گوادر سیادی داروکیں نوکیں صحافی ہم دیما آگاں، ہم مجموعی طور اے رجحان چونیں او فیمیل، کسکر جنک اولکارانی اے وڑیں جاور ہست کہ صحافت پریکٹیکلی کنگا ہاں یا یوٹیوب ء حسابا یا مجموعی طور تو مارا سرپد دات کنے۔ جی سر، نوکیں نوکیں مئے جنریشن ہے۔ آؤں باز جو تیزی گما آئے گئے صحافت نیما۔ مئے کرا نی پریس کلب ریسنٹلی سئے چار انچیں نوکیں مردم اتکا صحافت کنگا کہ آیاں باقاعدہ ونتا صحافت و صحافت کنگا۔ باقی ایشی کہ مئے کرا جنک صحافتا ہستیں، بلے انچو نے بس ظاہر نہ انچو۔ یعنی یکے ہستیں، انیتا جلیل ہیں، باقاعدہ صحافت کنگے۔ ایشی علاوہ چو کاسیں وڑیا دگہ ظاہر نہیں، دیما آئیگا نہیں کہ کئی خواہش ہستیں، کئی دلمانگیں، کئی کنگ لوٹی۔ انیتا جلیل یکے ہستیں کہ دیم ہے، مردم گندی منظر عام ہے، وتی رپورٹاں داں، وتی پروگرام رو۔ باقاعدہ دگہ نور حسین، انچو کہ جنکانی حوالہ پر جنک ہر شعبہ زندگی توکا مرچاں آگا، مرچاں بلوچستان سطح و تو صحافی جنک کو باز گندگا، مرچاں وکالت شعبہ ہم ہستیں، ہر شعبہ ہستیں۔ تو اے حوالہ تو چے شے دنیگا انگا نا جنکاں باز نا ماس کمیونیکیشن کتا، جرنلزم ونتا، بلے پریکٹیکل پدا صحافت حساب آ حساب نیت کتا، تو شے جنجال ہستاں اے حوالہ؟ بلوچستان زاہد صاحب، جنجال منی خیال چو روایتی جنجال کم آں، نیستی برابر آں۔ کہ مطلب چوشیں صورتحال نے کہ آیا خاندانی یا فیملی نیمگا آیا کسی بوشک جی تو صحافت کت نہ کنے۔ چوشیں چیز منی خیال نے، تقریباً نے۔ اگر بی تو 1-2% بیت کت کن، لیکن نیستی برابر ہیں۔ پرچہ کہ ما گندگا ہیں، جنی آدم مئے معاشرے تہا انتظامی توکا یک بھرپوریں وڑیا ہستاں اور مطلب شریں وڑیا وتی کارکردگی ہم پیش دارگا ہیں اور بالکل چہ مردینا کمتر نہ، بلکہ آہانی صلاحیت یک مناسبیں وڑیا، خوبصورتیں وڑیا دیما آئیگا ہیں۔ ادا مئے کرا یک مشکلے ہستے زاہد صاحب کہ مئے نیوز چینل ہستاں یا کہ پرنٹ میڈیا کہ ہستاں، آ وتی امپلائیانا آہانی واہگ ہمیش کہ free of cost, free of cost, فی سبیل اللہ، مفت کار بکناں، مفت وتی خدماتاں بدیاں۔ مفت یک روچی بھی، سوال ایش کہ مفت یک روچی بھی، ہفتگی بھی، ماہی بھی، سالی بھی، تو عمر بھر اگر یک مردمے مفت وتی خدماتاں بداں یک ادارہ یا، تو آ وتی انسانی، وتی لوگی، وتی جند، آ جنجال و معاشی معاملہ وتی چون کستیں سولو کت کن، آن چون حل کت کن، لاپ چون وات کت کن، وتی فیملی آرا چون کستیں سنبھالت کت کن۔ تو اے یک اڑ و جنجالے مرچی تیوگیں بلوچستان ہے، بلکہ پاکستان ہے، صحافیانہ دیمپانی بیگا ہے۔ تو اے حوالہ منی خیال اگر آگا نیایگ ءَ تو بنیادی سبب ہمیش انت۔ باز جوان۔ جی نور محسن، چونکہ مئے مجلس ءِ گڈی بہرے ہستیں، ریپڈ فائر گوشاں یا زوتیں جستانی زوتیں پسو۔ 200 جستاں، دو انتوکا ہما کہ تا درستریں ہمائی جواب بدیں۔ جی۔ سید ظہور شاہ ہاشمی یا عطا شاد؟ دوئیں۔ یک جوابی دیگی۔ سید ظہور شاہ ہاشمی۔ ہاں۔ حامد میر یا طلعت حسین؟ دوئیں، لیکن حامد میر۔ دستونک یا لچہ؟ لچہ۔ ناکو سبزل سامگی، ناکو فیض؟ دوئیں، لیکن ناکو فیض۔ قد و بالاد یا رنگ و چیدگ؟ دوئیں، لیکن رنگ و چیدگ۔ گورے ماہیگ یا پسے گوشت؟ اے ہم دوئیں، لیکن گور منا وشتر بی۔ تو درستیں دوئیں مکن، یکے بکن۔ چاہ یا کاپی؟ کاپی۔ کاپی۔ کراچی یا کوئٹہ؟ کوئٹہ۔ ناول یا آزمانک یا افسانہ؟ افسانہ۔ افسانہ۔ ماہتاک بلوچی یا لبزانک؟ دو میگزین۔ ماہتاک بلوچی۔ ماہتاک بلوچی۔ گڈسرا تو وتی آخری شعر ہم اشکنائیں کہ مجلس آخری بہر ہیں۔ جی۔ جی شرف دار۔ یک نظمے۔ دنیا ناباور انت۔ دنیا ناباور۔ نظم نام ہے۔ ہاں۔ دنیا ناباور انت۔ دلا در بکن۔ دلا در بکن۔ دلا در بکن، پیش بدار عالما۔ واہ۔ دنیا ناباور انت۔ دنیا ناباور۔ مغزا پاہو بدے۔ واہ۔ مغزا پاہو بدے، اے وڑیں نابزانتا کہ بئے و شر انت۔ واہ۔ سراں ہاک شانیں، دلاں ہون ریچیں بگند، واہ۔ دیدگاں گلگلیں ارس، اولمب و ہون۔ بگند بے میارا کہ سنگسار بیت پہ میارباریا۔ واہ۔ پہ گناہگاریا بے گناہ تژن بیت، واہ۔ بژن بیت عالمے۔ باز وش۔ او بگند چاک چاکیں دلاں، واہ۔ درتگیں جامگاں و سستگیں سینگاں، واہ۔ و زرداں بے باوریں۔ باز وش۔ بگند گیدیا کہت، ڈکال، ہوشام و جون، دلا در بکن۔ باز وش۔ پیش بدار عالما، واہ۔ دنیا ناباور انت۔ اے وڑیں رستری جاہ، واہ واہ۔ اے وڑیں رستری جاہ آس مان بدار، دانکہ ولگوج بہ بیت گژن، گرس، مرگ ءِ ترس۔ واہ۔ اے وڑیں رستری جاہ آس مان بدار، دانکہ ولگوج بہ بیت گژن، گرس، مرگ ءِ ترس و ڈوبرا تل بجن، واہ۔ بلکیں ہونی رچیت، تنگیں آسمان آپ وارت، ہشک بیت تر و سبز۔ واہ۔ کلکشان سیاہ تہار، بل گیدی سچیت، گل زمین سبز بیت، مہکجے ماں بہاراں گداں نند بیت، واہ واہ۔ شیر و شیلانچ بیت، چاپ و چوگان بیت، چو کہ تئی دل گوشیت۔ ہچ مگوش، چپ بو، اف مکش، آہ مکن، چو نہ بیت۔ ما گما پہ زروک، درد و رنجے وروک چو نہ انت۔ ما ہم داریں دلے، ما ہم داریں دلے سینگا۔ واہ۔ اے وڑیں جاوراں مئے گوں تئی سنگتی چون برجاہ مانیت، ابدمان بیت۔ تو گہیں واجہے، ہستی ءِ، مستی ءِ، باز وش۔ تو پہ ہیشا زرے، من پہ چنڈے ترہاں و مئے وڑیں بزکارانی بستار چے؟ تو واہ۔ دلا در کنے یا کہ ساہا گرے، ہرچی تئی دل گوشیت، بس ہما رنگ بیت، زامران جنگ بیت یا کہ دشت تنگ بیت، مئے گوں تئی سنگتی ہوں ہمے رنگ بیت۔ باز، باز زیبدار۔ باز وش۔